በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ንገባሪ ሰናያት መሐረን አምላኽ አቦን ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሰቲሩናን ረዲእናን ዓቂብናን ተቐቢልናን ራህሪህልናን ደጊፍናን ክሳዕ ዛ ሰዓት እዚኣ እውን ኣብፂሕልና እሞ ንመስግኖ ኣለና። ሕጂ እውን ንዕኡ በዛ ቅድስቲ ዕለት እዚኣን ብኹሉ ዘመን ህይወትናን بفصم سلام كعقبنا نخل زملخ እግዚአብሔር አምላኽ ንለምኖ ወጎይታና እግዚአብሔር ኩሉ ትመልኽ አቡን ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ለዕሊ ኩሉ ኩነታትን እንቲ ኩሉ ኩነታትን አውሽጥ ኩሉ ኩነታትን መስግነካ አለና ስለሰተርካናን ዘረዳእካናን ዘዓቀብካናን ናባኻውን ስለተቀበልካናን ስለዝራህራካናን ዝደግፍካናን ክሳዕዛ ሰዓት እዚኣውን ስለዝጫሕካናን መስግነካ አለና ወመፍቀሪ ሰብ ካብቲ ሰናያት ካን ሓትን ልምን ኣለና እዛ ቅድስቲ ዕለት እዚኣን ኣብ ኩሉ ዘመን ህይወትናን ንዓኻ ብምፍራሕ ብፍጹም ሰላም ክንፍጽም ሃበና ኩሉ ቅንዓት ኩሉ ፈተናን ኩሉ ግብረ ሰይጣንን ምኽሪ ክፉኣት ሰባትን ሕቡኡን ጉሁዱን ዝኾነ ምልዓል ጸላእን ወጎይታይ ካብ ያርሕቕ ካብ ኩሉ ህዝብኻ እውን ኣርሕቕ ካብዚ ቅዱስ ቦታኻ እዝውን ኣርሕቕ ኩሉ ሰናያትን ዘድል ነገር ዓድለና ምኽንያቱ ንስኻ ኢኻ ተመንን ዕንቅርቢትን ኩሉ ሓይሊ ጸላእን ክንረግጽ ስልጣን ዝሃብካና ካብ ኩሉ ክፋእ ኣድሕነናን ባልሃናን እምበር ናብ ፈተና ኣይተእትወና በቲ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ፍቕሪ ሰብ ኢሉ ብዝገበረ ጸጋን ምሕረትን ምሳኻ ማዕረም ዝኾነ ወሃቢ ህይወት መንፈስ ቅዱስን ክብርን ግርማን ውዳሴን ኣምልኾን بحبرة مسؤولات كاي لو من كل ساعة نزل عالم أمين أمين سلك علاتو سم እግዚአብሔር أملاخنا بأنا بدخمات باروتو يخبر يمسجن እግዚአብሔር أملاك بدلنا حتىتنا كي تملكته بدقامي بقالاتو كنصعنانا بقالاتو كنفوس بقالاتو كنهد سلازفتوان سلازفقدان كبران مسغانان املخون وداسين سجدتن نعون بيني يقبا نسو اتطوعلو كاو زيتفله قدسته قدسان نصته نصوحانا قراريته ماات ناي حديث كيدان كوربيل ادينا قدسته دنگل مريم نتاماناو زخونه مغبي هيوت نتأماناو زخونه مستهيوات سلازهابتنا نزولدتنان ودا ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ بزخبران بزفكران متن كبر مسغانا نعا يقولنا كلهم ملائكة نبيات حواريات ጻድቃን ሰማዕታት እግዚአብሔር አምላክ بزهابهم كبر معرجن يخبرون يمسكنون زخبركم حزب ክርስቲያን كما يالكم كما يقنيكم أمين سنتلولون هياون زخون እግዚአብሔር أملاخنا بأنا بدخمات باروتو يخبر يمسكن እግዚአብሔር أملاك بدلنا حتاتنا كي تملكته بدقامي بقالاتو كنصعنانا بقالاتو كنفوس بقالاتو كنهد سلازفتوان سلازفقدن كبرن مسغانان أملخون وداسين سجدتن نعون بينو يقبأ نايلومي مزاربي أرستنا سلا تسفى كالمهارنا تسفى ناي كريستيان ناي كل جزي معالتها ومقبيه كمتي أكلاتنا بزي مقبي خنبر زي كل كريستيان ونكم بزي تسفى كنبر أي كإلني سلازي أبزا تسفى زوح على علم أبزا تسفى اجتسأنا علم تسفوات كوين ناخ ننبر تسفوات كوين ناخ نتأنح تسفوات كوين ناخ نجاير أملاك كنأمن يقبأ الناي لومي بزحات سبات السق زبلق عنزا تسكيمهم يخد اللو قاليهم بأكال دخيمهم قاليهم بلبهم قوسيلهم قاليهم معنم كيف لتأ بليتي
ይሳቀዩ ህይወት ስለዝኸበዶም ተስፋ ይቆርጹ ነገር ግና እግዚአብሔር አምላኽ ንኹላትና ነዚ ድምፂ ዝንሰምዕ ዘለና ልትጨነቐት ነፍሲ ይዛረባሉ ኣነ ምሳኻ እሞ ኣይትፍራሕ ይብለና ኢሳይያስ ምዕራፍ 41:10 ክርስቶስ አምላኽና ካብ መከራ ዝረሓቐ ይኮነን ናብቶም ዝተሰብረ ልቢ ቀረባ እዩ ንዝተሓብአ ንብዓት ንዝተሓብአ ጸሎት ንዝተሓብአ ቃንዛ ብግልፂ ዝረአ አምላኽ እዩ ስለዚ ተስፋ ክንቆርጽ ኣይግባአናን ተስፋ ክንስእን ኣይግባአናን ክርስቶስ ካብቲ ንሓስቦ ንላዕሊ ናባና ቀረባ እዩ ክርስቶስ ናብ ዝተጎድኡ ይቐርብ ሰባት ምስ ነፀጉና አምላኽን ብዝያዳ ናባና ይቐርብ እስከ ናብ መጽሓፍ ቅዱስ ዘሎ ታሪኽ ንመለስ ክርስቶስ ናብቲ ዓይነ ስውር ሰብኣይ ቀረበ ክርስቶስ ናብቶም 10 ለምጻማት ቀረበ ክርስቶስ ናብታ ብንስሓ ዝበኸየት ሰበይቲ ቀረበ ክርስቶስ ናብ ደቀ መዛሙርቱ ኣብ እዋን ህወቡላ ንፋስ ኣብ እዋን ማዕበል ናብኦም ቀረበ ድሕሪ ትንሣኤ እውን ከይተረፈ ብሰንኪ ፍርሒ ማዕጾታት ሃዋርያት ተዓጽዩ ነበረ ክርስቶስ ኣብ ዕጹው ገዛ ሰላም ንዓኻትኩም ይኹን ብምባል ሰላም ሃቡ ወገናት እዚ ነገር እዚ ሓያል ነገር ይምህረና ክርስቶስ ናብ ህዝቡ ከይበጽሕ ዛዕምቱ ዋላ ሓደ መንደቕ የለን ወገናት ሓደ ግዜ ከምዚ ኢልና ንሓስብ ንኸውን አምላኽ ረሲዑኒ እዩ ነገር ግን እግዚአብሔር አምላክ ናብቶም ልቦም ዝተሰብረ ናብቶም ብሕቡእ ዝነምዑ እግዚአብሔር አምላክ ናብኦም ቀረባ እዩ ወገናት ስቕታ እግዚአብሔር ማለት አምላኽ ዘይምህላው ማለት አይኮነን ኣብ ጽንኩር እዋን ከይተረፈ እግዚአብሔር አምላኽ ተስፋ ይስነቐና ቅዱሳን እውን ኣብዛ ዓለም እዚኣ እንከለዉ ብዙሕ መከራ ኣጋጢምዎም እዩ ኣቦና ኢዮብ ደቁን ሃብቱን ጥዕንኡን ሲኢኑ ስናይ ዝግና ንኣምላኽ ኣይከሓደን ቅዱስ ነቢይ እግዚአብሔር አምላኽ ዳዊት ኣብ በረኸታት እናበኸየ ካብ ጸላእቲ ሃዲሙ እኳ እንተነበረ አምላኽ ግን ምስኡ ነበረ ስለዚ ወገናተይ ብብዙሕ መገዲ ብዙሕ ዘጨነቐ ነገር ኣብ ቅድሜና ክህሉ ይኽእል ይኸውን እዩ ነገር ግን ፈጺምና ተስፋ ኣይንቑረጽ ክርስቶስ ኣብ ግዜ ድኻምና ናባና ዝቐረበ እዩ ብዙሓት ሰባት ንክርስቶስ ኣብ ግዜ ዓወት ጥራዮም ዝደልይዎ መብዛሕትኡ ግዜ ግና ክርስቶስ ናባና ዝቐርብ ኣብ ድኻምና ግዜ ወገናት እቲ ዝሕበን ሰብኣይ ከምዚ ይብል ኣነ ካብ ወላ ሓደ ሓገዝ ኣይደልን እዩ ይብል እታ እትስኣቕ ነፍሲ እታ ትጭነቕ ነፍሲ ግና ከምዚ ትብል ጎይታይ ኣድሕነኒ ስለዚ ሓደ ግዜ መከራ ዝመፀና ነዚ ቃል ዝመታን ክንደግም እዩ ጎይታይ ኣድሕነኒ ብዝብል ሃይለ ቃል እዚ ሃይለ ቃል እዚ ቀሊል ኣይኮነን ክርስቶስ ድማ ነዚ ጸሎት እዚ ይሰምዖ እዩ ነዚ ምህለላ እዚ ይሰምዖ እዩ ወገናተይ ኢየሱስ ክርስቶስ ነቶም ልቦም ናብኡ ዝሃቡ ፈጺሙ ሸለሊሉ ዝሓልፍ ኣምላኽ እዩ ሓንቲ ንእሽቶ ጸሎት እውን ትኾን ኣምላኽ ሸለላ ኣይክብለናን ወገናተይ ተስፋኻ ምስ ደኸመ እውን ከይተረፈ ጸሎትካ ቀጽል ሽምዓ እውን ከይተረፈት እኮ ወገናተይ ኣብ ደቕደቕ ጸልማት እያ ብርሃን እትህብ ስለዚ ተስፋ ይትቆረጽ ተስፋ ምቑራጽ ሓደ ካብቲ ዝሓየለ ኣጽዋር ዲያብሎስ ወገናተይ ዲያብሎስ ካብ ዝዋጋኣና ነገር እንተሃልዩ
تسفى بمقراطيو እምነትካ ከሕደካ ይደልን ዲያብሎስ ተስፋ ቁርጨካ ግን ኩሉ ግዜ ብዝተፈላለየ መገዲ ገይሩ ይሓባብለካ ፈጺምካ ይትልወጥኒ ኢኻ ኣምላኽ ገዲፍካዩ መጻኢ የብልካን እንዳበለ ሕሽኹ ይብለካ ክርስቶስ ኣምላኽ ግና ከምዚ ይብለና ወገናተይ ኩሉ ግዜ ምሳኻይ ኣይትፍራሕ ይብለና حسبنا بلومو قويتا بستسغلو الأوان قويتا بستسغلو الجزي مسكال نبعلو سعرتي مسل نبرة وردتي مسل نبرة انت خونا قناع عوض كنا حسبنا بلومو قويتا نام مقابر كوردن كله ات مقابر نايمو ودعتا يمسل نبرة حواريات كريستوس نام مقابر مسوردة ان لوقاس نقول يبقى تسفع وريجهم نبرو كلهم حواريات فحيلهم نبرو لنا بسرحهم كيدهم نبرو اتن إسرائيل كدحنا زخئل أبقد ما أملاخن سباتن منكب زي بلو نسو إلنا تسفا جيرنا نيرنا كناخ إزخاب زخون سلسال ساي معال تخوين اللو بمبال تسفا قرجو أقرقن اتمقابر مودعتاي نبرن تايرا تنسعي خونا وقناتي سلازني هيوت كابنا يلوم مكرات راي فتيم كاي تفردا تسفا خمزي بلكا رأي خمزي بلكا مسعي خمزي بلكا غيركا لنفس خاي تنقرا أملاخنا كله بهاندبت كغيرو يخيليو حانت تشالوت حدا عبيز خونا تسقاك تسحب تخيليها حدا ناي محرد تكبار حدش مجد كخفت يخيلي وقناتي سلازي بفتشم تسفاخن قرج أيب بأنان ولا بارو نتاب سمعنا أوان تقولوت نقبر وانجيل كريستوس أزوتيرنا ننبب مسبيتي كريستيان وترق زين التعبر قالوا تاو نجارات مززارو بشبات زي كونس أون تاو نجار مززارو بشبات وزحق زين الراخر حلوف محرت أملاخنا نذكر نشتي برختون انت خونتنا أملاخنا نمسجن أبزو دقنا له جزيون كامل الصحافة تسيبنا ينقارج وبناتي ولو نتسفى زي بلنا أوان نفسنا مس كريستوس تأساسيرا مستتصنح تسفانا أزي عبي خون تسفانا أزي زي النقانا يخون وبناتي سلازي كابرهان كريستوس زعب بسلمات يلن مو تسفى ينقرط كم فواسون العلي زخون قسل يلن مو تسفى ينقرط كم محرتون العلي زخون حاطئ يلن مو تسفى ينقرط نزل عالم تسأن حليتي يلان وبناتي كوقحي كروهي نبريا نبرك خوني كمتي أبونا أيه بالوزلو مكراخا خطر سعيخا كم زحالفه وحيز كتر سعيخا يبلنا لازم مكرانا خنر سعينا وقناتي تسفاين قرات سلازي لوم يخون أبشون كرؤوان كريستوس نابها قربايو أبجزي مكراخا تسفاي تسعان أبجزي ودكتكا تسفاي تسعان أبجزي تسمواخا تسفاي تسعان اتي أبقودن قدسان دو زبال قويتا لمون أبقودن هزبو دو إلالله كريستوس أملاخنا ننفس وكيف دخم لبي يبرتع نفس وكيف حزنتنيا لبي يتسألنا كريستوس أملاخنا
ብዘይናቃናቕ ተስፋ ይምልአና። ዝነበረና ግዜ ባሪኹን ቀዲሱን ስለ ዝሃበና ክብርን ምስጋናን ኣምልኾን ውዳሴን ስግደትን ንዕኡ ንበይኑ ይግባእ። ወስብሃት ለእግዚአብሔር።